بسم الله والابن والمنفس قدوس حدا أملاك آمين كم فقد እግዚአብሔር እቲ ዝጀመርናዮ ትምርትና ንቅጽል አሎና ናይሎም ማዓንቲ ነሰንትኖ ሐሳብ ትምርትና ድማ መቀጸልታ ናይቲ ዝጀመርናዮ ቀዳማይ ክፋል ናይቲ ትምርትና እዩ ኣብዛ ሓለፈ ቀዳማይ ክፋል ማለት ሰለስተ ኩነት ናይ ሰብ ርኢና አቡ ድማ ጥንቲ ጽሞና ጥንቲ ሓድነት ጥንቲ ዕርቃንካ ሙኻን ያዳምን ሄዋንን አስተንቲና ካብ ወጽልና ንሪዮ ካልኣይ ዙር ናይ አስተንትኖ ናይ ሰሊቃነ ጳጳሳት ብዛዕባ ህሉ ኩነት ናይ ሰብ እዩ ብዛዕባ ህሉ ኩነት ጾታውን ሰብነታውን አናባብራ ናይ ህሉ ሰብኣይን ሰበይትን የሰንትኑ ርእሰ ሊቃነ ጳጳሳት ኣብዚ ካልኣይ ዙር እዚ ኩነት ካብቲ አዳምን ሄዋንን ድሕሪ ኃጢአት ምፍጻሞም ዝመጸ ኩነት ናይ ሰብ እዩ ዝገልጽ ስለዚ ክሳብ አዳምን ሄዋንን ኃጢአት ዝፈጸሙሉ ሰለስተ ደረጃታት ርኢና ድሕሪ ኃጢአት ዝመጸ ኩነት ናይ ሰብ ድማኒ ኣብዚ ቀጽልና እንሪኦ እዩ ሕጂ ነሰንትኖ ሐሳብ ብልቢ ምዝማው ዝብል እዩ እንደገና ርእሰ ሊቃነ ጳጳሳት ኣብ ቃላት ክርስቶስ ኣብ እምባ ተቐሚጡ ዝመሃሮ ይምርኮሱ ኣይትዘሙ ከም ዝተባህለ ሰሚዕኩም ኣለኹም ኣነ ግና ንጓነን ሰይቲ ርዩ ዝተመነያ ኩሉ ብልቡ ፈጺሙ ኣብ ኣዘመዎ እብለኩም ኣለኹ ይብለና ኣብ ማቴዎስ 5:27-28 ንኣብነት ክኾነና ክርስቶስ በቐጥታ ብዛዕባ ፍትወት ስጋ ናይ ወዲ ተባዕታይ ይዛረብ ኣብ ግብሪ ግና ንኽልትዮም ብማዕረ እዩ ዝምልከት ዝበዝሑ ዝሰማምዕሉ ናይ ወዲ ተባዕታይ ፍትወት ስጋ በዋጓታ ጓልን ሰይቲ ኣብ ግዳማዊ ርውየት ዘተኮረ እንክኸውን ናይ ጓልን ሰይቲ ግና በዋጋ ወዲ ተባዕታይ ኣብ ስሚዕታዊ ርውየት ዘተኮረ እዩ እዚ ዝበዝሑ ሰባት ዝሰማምዕሉ ሐሳብ እዮም ማለት ወዲ ተባዕታይ ኣብ ግዳማዊ ከተኮር እንከሎ ጓልን ሰይቲ ግና ኣብ ውሳጣዊ ኣብቲ ስሚዕታዊ ርውየት ዝያዳ ተተኮር ይበሃል ማለት እዩ ግን ብርግጽ ኩሉ ግዜ ከምኡ ማለት ኣይኮነን ደቂ ኣንስትዮ ግዳማዊ ባህጊ ኣለወን ከምቲ ደቂ ተባዕትዮ ስሚዕታውያን ዝኾኑ ግን እዚ ደቂ ተባዕትዮ ንፍቕሪ ዝጥቀሙሉ ጾታዊ ርክብ ንኽረኽቡ ከምኡውን ደቂ ኣንስትዮ ንጾታዊ ርክብ ዝጥቀማሉ ከም ዝፍቀራ ንኽስምዐን እዩ ዝብል ኣባህላ ክሳብ ዝተወሰነ ደረጃ ሓቅነት ኣለዎ ማለት እዩ ምኽንያቱ እንታይ ዝበሃል ርዲኢት ወይ ተሓሳስባ ኣሎ ወዲ ተባዕታይ ብፍቕሪ ገይሩ ናብ ጾታዊ ርክብ ይኸይድ ጓልን ሰይቲ ድማ ነቲ ጾታዊ ርክብ ትጥቀመሉ ከም ትፍቀር ዝያዳ ንኸተረጋግጽ እያ ስለዚ ወዲ ተባዕታይ ዝያዳ ኣብ ግዳማዊ ነገር የተኩር ማለት እዩ ክርስቶስ ርዩ ዝተመነየ ክብል እንከሎ እንታይ ማለት እዩ ከምዚ ክብል እንከሎ ኣብኡ እንከሎ ጥራይ ዝጠመተ ወይ ድማ ሓፂር ሐሳብ ዘመውቲ ይገብረና ማለት ኣይኮነን ከም ውድቓት ሰብ መጠን ድፊት ናይ ስጋ ኣብ ልብናን ኣብ ኣካላትናን ክስማዓና እዩ እዚ ሓጢና ማለት ኣይኮነን እቲ ዘገድስ ከምኡ ምስተሰማዓኒ እንታይ ይገብር እዩ ኣብ ውሽጥና ሓፂር ሐሳብ ናይ ስጋ ወይ ጠመተ ጥምት ምሰበልና ዘመውት ንኸውን ማለት ኣይኮነን ምክንያቱ እዚ ከም ውድቓት ሰባት ናይ ኃጢአት ጽልዋ ከም ዘለና መጠን ኣብ ኣካላትና ክስማዓና ዘይተርፍ ነገር እዩ እዚ ሓጢና ማለት ኣይኮነን እቲ ዋና ነገር ከምኡ ምስተሰማዓና እንታይ ንገብር ዝብል ሐሳብ እዩ እቲ ቀንዲ ነገር ዘገድስ ከምኡ ምስተሰማዓኒ ንኽስዕሮ ሓገዝ ናይ ኣምላኽ ዶ ይደሊ ወይሲ ክፍጽሞ ይደሊ ነቲ ወይ ነታ ሰብ ብልበይ ከም ኣቕሓ ቆፂረ መርወይ ስምዒተይ ክገብሮ እንተደኣ መሪፀ ንኽብረት ናይቲ ወይ ናይታ ሰብን ናተይን ይግህስ ኣለኹም ማለት እዩ ሓፂር ጠመተ ናይ ሰብነት ተበጊስና ናይቲ ስምዒት ናይ ስጋ ዝመጸና ተበጊስና ነታ ሰብ ነቲ እግዚኣብሔር ዝሃቦ ክብረት ገፊፍና ከም ኣቕሓ ክንጥቀመሉ ወይ ክንጥቀመላ መርወይ ስምዒትና ክንገብሮ ወይ ክንገብራ ንብገስ እንተደኣ ኮይና ብርግጽ እዚ እቲ እግዚኣብሔር ዘይደልዮ ብልቢ ድማ ምዝማው እንብሎ እዩ ንገዛእ ርስና ክንፍቀር ደኣ እምበር ብፍጹም ንኻልእ ሰብ ከም ኣቕሓ ክጥቀመልና ንኻልእ ሰብ ኣይተገባእናን እግዚአብሔር አምላክ በመሰረቱ በመልኩዕን በአምሳልን ክፈጥረና ከሎ
كنفكرن نافقر زتصوعنا ስለዝኾና دأمبري نخالي سب مغابري مروي السمعيت وي أقحا كنكون زتصوعنا أيكوننا نرسليك أنا باباسات قدوس يوحنس باولوس داغماوي أنصار فقري صلئي زيكونه نولقاوي علامانا كم مغابري متقامي يبلو أنصار فقري كم ردو نجر نوزو صلئي يو جنا أبزو كنا تزي ويدما أبزت تمرت رسالك أنا باسات كمهر خلو أنصار فقري نتخالسب نولقاو علامها كم أقحا كم مغابري كتقاملو مدلاين مبقاسن يبلو مغنياتو أفقري نعيت عمني يلن أفقري نخالي كتقاملو زي كونه كتقلقلو كتعبيو ناي فقر تكبار كترئيو يوتي زرئي حقنيا كونت ناي فقر مالتيو سبعي نبعالت بيتو وي سبيتي نبعال بيتا بزموت كتأماموتو يخولو دو بحفشا كريستوس أبزي تغسي وانجيل نزي تمرعو وي زي تمرعو أيبلنيو ازي ريوز تمنية زبالة بلوبو زمو زبلنا نزي تمرعون زي تمرعون يرو أيفلنيو بزي مسرات يبلو رساليك أنا باباسات ولا سبعي نسبيتو بزا عيني انت تأميتوا بلبو يزمو يبلو إذا مالت مرعى وي حدار نفتوات سقا أي مخنيالو نيو نمتسا متخا كتك عملو أي فكدنيو سلازي قال كدان سلازي آسرنا إذا بعلت بيتيا وي إذا بعل بيتي إلنا نفتوات سقانا كم مروي كنتك عملو كم مقابر كنتك عملو اتي قال كدان أي فكدنيو مغنياتو كم مقابر أيكونا ناتي فتوس ناتي قال كدان آتينا يزلنا ناي فقر تكبار سلازخونه بو فقرنا كنقلصلو نا املاح قصنا كنكيدن دا امبري كاب قال كدان وصاي مزماو سلازخونه اما دماني كاب قال كدان وصاي صتاو ركب سلازي فصم اب صتاو ركب كم دلاينا كنكيد نتي مصامتنا كم مقابر كنتقملو زتواهبنا كونت ناي هيوت ايكونن بزي مسارتي بزحد دقنسيو صتاو ركب حمام راسي زخونن مخنياتو بزحد دقنسيو ببعل تنس بسبوتن كم مغابري سلازي تقاملن كم بعلت بيتي يلو كم دلايو كم مروي سمعيتو سلازي تقاملا بزحوان نغوانسيتي صتاو ركب كم حمام راسي زخون مغنياتو غوانسيتي بسبايا انت دا تمزميزا كومو انت بلت ردو يو صوتاو ركب ملكعن مغلصنا يملكتاو فقر كخون يزغبو مروي سمعيت نتمصامنتها مغابر مغبار زيكونه كم ملكعن مغلصنا يملكتاو فقر املاح يكخون زلوا كابز وصاي ايعغبنان طراي زيكونه تمليس اكوادا بخبد يغودانا سلامتا يسب صوتاو ركب እና ፈጸመ ሆሎ ዘይዓግብ سلامتاي تدغاغيمو ناب صوتاو ركب كغبر زبهغن زدلن انتبلنا كم فقاد እግዚአብሔር ስለዘይን ፍጽሞ نملكعن مغلصني املاح نتي ملكتاو فقري كم زغلص غيرنا نفጽሞ ስለዘየለና دغاغيمنا او نملالس دغاغيمنا كن نبهغ ندليون صمئي يحضرنا ايعغبنا تمريس كواني اب كبيت غدات يودقنا مالتيو سلازي نتي صوتاو ركب كم فقال እግዚአብሔር كنغورو انكلنا بحقي املاح اب هيوتنا يخبر دق سبات دماني حاغوس نستماقر مالتيو اما نايز خول كنبلو زصنحنا فوسي انتايو قدوس باولوس ابو زحات صحفاتو بمنفس كنبر يعدمنا نامنت غلاطيا 5:25 تمساسالي او معرف 5 16 روميه 8:10 انت دارينا قدوس باولوس بمنفس كنبر يعدمنا ابزي سغا كبل انكلو نتي كامناي املاح زتقبلنايو السنفاس وي منفس وي كابتي بيت مقدس ناي املاح تفريخ زنبر هيوت يملكت بسغا ايتنبرو كبلنا انكلو نتي قداماوي وي دما نتي سبنت ايكونن زملكت جلو نتي كاب املاح زتقبلنايو منفس وي نتي كاب بيت مقدس ناي املاح مخانا وي زغبرنا تفلينا ان نبرو هيوتيو ناي سغا هيوت تباهيلو زصواع زلو كابو خنوصون نصواع زلنا بمنفس منبار مالت نسغانا منصاغ زيكونه
ነፍስናን ስጋናን ናብ መለኮታዊ እስትንፋሱ ብምልአት ክፉት ምዃን ማለት እዩ ስለዚህ በመንፈስ ክነብር ምኻል ማለት ነቲ ሰብነትና አምላኽ ብዝኸብረሉ መንገዲ መለኮታዊ መደብ አምላኽ ብዘንጸባርቕ መንገዲ ክፉታት ኮይና ንዑ ንምንባር ምንጽብራቕን እዩ ፍትወት ስጋ ንስምዒትና ብምዝንባል ባሮት ይገብረና بمنفس من بارجنا بناتسنت نخالوت هياب كم النخون يجبرنا مغنيات بفتوى السجا زملالة زبلة كله باريانا يسجا يزخون بمنفس فتصم زبلة جن حارنتن ناتسنتن يسمعر فتوى السجا نعينتنا أعويرو نحكينا مدام أملاخ أبسبنتنا كم زين رئيك جبرنا إن كله بمنفس من بارجنا نتي وسيباوي ويدما حادنتاوي علامة نايسجانا كم إن رئي جبرنا سلازي بفتوى السجات راي نملالس تداخوينا أعينتنا إن رئي زبلة كله نايسجات زبلة نايسمعت مروي نايفتوى السجات راي ينكخون كله سبنتنا دماني نتي مدى أملاح كم زين أبارق يجبره بمنفس انت أن نبر كوينا جنا نتنريو زبالة يخون نتنجبر زبالة كله كم فقط جزء أبيهر منفس أملاخ بزم حلالف بزن أبارق من قدي كنفت سما نركب مالتيو بمنفس انت نبرنا أملاخ لنفسنا راي زي كونه نخول انتنا كدحنا نايو رومية شومنته عسران سلسل إذن مقبارقنا نتي بحرياوي تمنيتنا سميتنا مسكور الصاص كنسقلو ألونا غلاطيا حموشته عسران أربعة مغنياتو تمناي كرساس زبالو كله نتي فتوى السقام مسناي تمنيتو مسكرساس سقيلو مو يوزم سلازبلنا قدس باولوس نتي فتوى السقان بهاجن تمنيتن كله مسكرساس انت زي سقيلنا بمنفس كنبر انت زي كيلنا بحكي ابتي ناي زموت منفس نودو قدس باولوس اب غلاطيا 5:10-23 قبر سقان فرم منفس قدسن يزرزرلنا أبزي أرسنا اتنقندي كنا تقرلن زلنا كاب قبر سقا جزاء رأسها مفتاو كافر منفس قدس ما جزاء رأسها مقتاء زبليو مغنياتو جزاء رأسها مفتاو حال كابتي قبر سقا إلو قدس باولوس زتنتنا ويزرزرويو جزاء رأسها مقتاء دما حال كابتي فر منفس قدسيو أبهيوت ناي صوتاو ركب أبهيوت ناي قال كداناوين ناي حدار هيوت انت دا جزاء رأسنا نفتو خوينا نجزاء سمعتنا تراي كنروون تدا نبقس خوينا برقص اتناي زموت هيوت ننورو انت دا جزاء رأسنا قتينا بمنفس انت دا نفتصم خوينا جن حقوس يهبنا سلام يهبنا أمو داتا دمانا بقدسنا هيوت يمرحنا مالتيو كالوون نتناي سمعت ناي فتوات سقا سعرنا كامنا يزموت هيوت واتينا بمنفس كنبر زحجزنا انتاي انتيلنا بتدغاغامي امسيرا نسحان قدس قربان بسرع مستافن قال املاح من بابن مسنتاننون يحجزناي مخنياتو منفس املاح اوشنا مسعابيه تغبرنا كله ناي منفس لزخون مالتيو امزازمي كنسنتنو زوهابنا تقسي دقيم ناي جزاء رؤسهم أيكونكمن يبلنا قداماي قرنطس 6:10-10 سلازي ناي جزاء رؤسنا زي كنا اتي رؤسنا كم ناي እግዚአብሔር ዝደልዮም መንገዲ ክነብራን ክንመላለስን የድልየና ቀጽኢሉን ቅዱስ ጳውሎስ አፊልጵስዩስ 2:5 እቲ ኣብ ክርስቶስ ዝነበረ ኣተሓሳስባ ኣባኻትኩም ይሃሉ ይብለና እግዚአብሔር አምላኽ ኣብ ሰውነትና ኣብ ጾታዊ ርክብ ኣብ ቃል ኪዳናዊ ህይወት ከምዝን ነብሮ ዘለና ኮንደኾን መደብን ዕላማን ነይርዎ ይኸውን እዚ ግን ሓታ ዘለና ሕቶ እዩ እዝን ምፍዋስ ግን እቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዝነበረ ኣተሓሳስባ ኣባና ክህሉ ኣለዎ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዝነበረ ኣተሓሳስባ ናይ ሰብነትና ይኹን ናይ ጾታዊ ርክብ ሎሚ ኣባና ክህሉ ይግባእ ከምኡ እንተሃለወ ጥራይና እቲ ተግባርን እቲ ኣነባብራን ከም ፈቃድ እግዚአብሔር ክኸውን ዝኽእል كمون دقيم كرسوسيو أباي زنبر زلو أمبر أنا أيكونكون زنبر زلو خيب لنا باولوس أب غلاطيا 2:10 سزي ناي كرسوس انت دا أكويننا كرسوسي أبانا زنبر زلو أسبنتنا انت دا كرسوس زنبر على خوينو كلو تنفس من ناي سبنتنا دما ناي كرسوس زبلت رايك خون زلو
ናይ ሰብ ናይ ስምዒት ናይ ግዝያዊ ሓጎስ እንተ ደኣ ኮይኑ ኩሉ እቲ ክርስቶስ ኣብ ህይወትና ዝነበሮ መደብ ይባላሾን ይጥምዘዝን ማለት እዩ ስለዚ ክርስቶስ አባና ይነብር እንድሕር ኣሎ ኮይኑ ናይ ክርስቶስ ተግባርን ኣነባብራን ክህልወና ይግባእ ማለት እዩ ስለዚ እታ ናይ ሎማዓንቲ ዘዳለናያ ትምህርትና እዚኣ ትመስል ነይራ ኣብ ዝቕፅል ብዛዕባ እዚኣ ትምህርቲ ቀፂልና ንጽሕናን ኣጸያፊ ስእልታትን ወይ ድማኒ ፖርኖግራፊ እና ንጽውዖ ብዛዕባኡ እዚኣ ቁርብ ከነሰንትን ኢና ነዚ ንምስንታን ዝሕግዘና ሕቶታት ከቕርበልኩም ንጹሕ ልቢ ምዃን ይከኣል ዶ ንጹሓት ልብስ ክንከውን ንኽእል ዶ ብኸመይ ንጽሕና ልቢ ከይህልወና ኣብ ግዜና ዘለዉ ብድሆታት እንታይ ይመስሉ ብኸመይ ከነሸንፎም ንኽእል ኣጸያፊ ስእሊ ወይ ፊልም ምርኣይ ግቦድዩ ጌጋ እግዚአብሔር አምላኽ ኣብ ትእዛዛቱ ኣይትዘሙ እምበር ኣይትርአ ስለ ዘይብል ዘይስነ ምግባራዊ ስእሊ ፊልም ምርኣይ ከመይ ገይሩ ሓጢያት ዝኸውን እዚ ሕቶታት እዚ ብዙሕ እዋን ዝሕተት እዩ እሞ ኣብ ዝመጽእ ዘሎ ከም ፍቓድ እግዚአብሔር ክንምልሶ ኢና ክሳብ ሽዑ እግዚአብሔር በብዘለናዮ ጸጋን በረኸትን የብዛሕልና